کلا چه نبی کریم علیہ السلام ابو بکر صدیق رضی اللہ عنہ غار ثور تا ارسیدل نبی علیہ السلام حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا غار ثور مخت ولاڑ دی غار تا دن کیگی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائی وزما محبوبا لگ انتظاروں کا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار تا دننشو غار کے لاس اوہلو سم لاس تلو ٹول غار اوکتا دا دید پارا چه سخ زندب کی نوی مار لڑم پکی نوی اسے نچی نبی علیہ السلام مبارک را دننشی تکلیف ورطا ارسی غار اوکتلو اسم پکی نشتا واپس راوت او نبی علیہ السلام تا فرمائی ود اللہ حبیب دے غار تا دننشا نبی علیہ السلام مبارک غار ثور تا دننشو حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ورسرادا کیا رشو اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا غار پا دیکھل باندے یو صادر رازوڑن کو یو پردہ را واچولا او دلتا یو بل سوریو پا اغا سوری کے اخپل اخپور کے خودلا علماء کرام فرمائی مورخین لکلی دی ولی دا کارو کد دے دا پارا چه دا نبی کریم علیہ السلام مبارک مخ مبارک با دس پوگمائی پشان تیرانا کولا که اغا دا غار خلے بندہ کڑے نوا پردہ پکی نوا اچولے نو دا نبی علیہ السلام دا مخ شغلے او رناگانے با دا غار نا باہر راوتلے تول علم بے رنا کڑاو کافرانو تبا پت لگے دلے ونو کافران با پس راغلیو تکلیف بے رسولیو دا دے دا پارا ابو بکر صدیق رضی اللہ عنہ دا کارو کو چیا دا غار خلیتے پردہ واچولا بعضی روایاتوں کی راغلی دی بعضی علماء پا دے باندے رد ہم کڑے دا چھے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی یو سوری کے خپائے خوا اگا سوری تا نبی علیہ السلام مبارک آرام کئی او دا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ پا دے زنگون مبارک باندے خپل سر مبارکی خیدہ آرام کئی اوددا او ابو بکر صدیق سے باخپدہ سے اخید آگا غار کے نو آگے طرف یو مارو آگا والا ٹک ورک ٹکے والا ورک او حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ باندے دا سے تکلیف و دردون رالل دمرا دردون تکلیفون پیرالل خوزان اکلک کڑے ہو دا دیر درد وجنا باز وقت کے دا سڑی دسترگو نا اخ کراشی دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دسترگے نا اخ کے رعوتی او دا نبی علیہ السلام مبارک پتندی باندے اغر زیدلے نبی علیہ السلام مبارک را بیدار شو فرمائی اے ابو بکر صدیقہ سخبر دا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمائی اید اللہ حبیبہ صلی اللہ علیہ وسلم دغ غار تا مخپا اخوا سشیرا لٹک راکوی چی چلما نبی علیہ السلام آواز اوکا سشی حضرت ابو بکر صدیق تا تکلیف رسول حاضر شئی سشی مار راوڑان دشو مارو مارو نبی علیہ السلام و تفرمائی زماد صدیق تا زماد ملگری لدے والے تکلیف اور رسولو اغا ماروئی اے نبی علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام چکل استاد نبوت و دا پیغمبری دنیا تا دراتلو زیر ورکولو اگا ٹیم کے زم موجود و ما او بیاء دا فرمائی لیو چی پا دے غار کے بد آخر زمان نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹیم تیروی دل تب آرام کئی دل تب رازی نو صدا پاس اشپک سوا کالوشو ستاد دیدار دا
پارا دلت انتظار اما او دغه غار نمی چستا دیدار کولو پا دغه غار کے ابو بکر صدیق پکے خودلا نو ما بے اختیار مانا دل تکلیف او رسید ماوے چی دے خپل رکی اوستا دیدار او کما. نبی علیہ السلام ابو بکر صدیق رضی اللہ عنہ تو دا خپا دے روڑان دے کا خپا روڑان دے کرا چوفے پہ اوکا لاڑے پہ واچا والے. حضرت ابو بکر صدیق فرمائی زماد پا اللہ قسم وی ما تا بیا سر دا محسوس دلنا چی ما تا سشی تکلیف رسولے دا کنا زمار چی چلیم کنا طول عمر ما تا بیا سا تکلیف نہ درسے. پدغا نبی علیہ السلام پا غار کے دا غار ثور کے کافران راو رسید الکافران لاندے گرزی بہر. علماء مختلف بیانون کری دی سو کوئی دا غار مخیتا داغا جولاگے چکم دا داغنا ورطا وی عربی کے ورطا عنکبوت وائی اغا مخیتا زر زر جالونا جوڑ کرل. سو کوئی کونتر رالا اغی دغل تکے انڈے واچولے نو چے کافران رالل اغی اکتل چے دا خو جال جوڑ دا نو دلتا سوک ندی راغلی زکا چے سوک دن نکیگی نو جال ختمی گی او چا اغا دا کونتر انڈے اولی دے سو کوئی چے اغی اکتی وے چے نا دلتم نشتا نو کافران لان دیتا وی او دا کافرانو دا خپیخ کاری دا غار ثور امدا سے دا چے پاس ناستنو دا سے لاندی نیم نیم سڑیخ کاری بہر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام مبارک تا فرمائی اے دو اللہ حبیبا کافران را ارسیدل بہر کافران تاویگی. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمائی وے زما دے پا اللہ باندے قسم وی ماوی چی زما بدن دے ٹوٹے ٹوٹی شیخو نبی علیہ السلام مبارک لتکلیف ان رسیگی. وے نبی علیہ السلام تا میں او فرمائل گبراوی اما پا نبی علیہ السلام مبارک باندے دیر زیاد خفا کے دو زڑ میں وائے درزیگی چے کافران را رسیدل نبی علیہ السلام مبارک تا تکلیف ان رسی. وے نبی علیہ السلام تا میں او فرمائل اے محبوب نبی کریم علیہ السلام کافران باہر تاویگی. وے نبی علیہ السلام دا سے ما تو قتل زوائے دیر ور خطاؤ دیر گبراؤ ما چے کافرانو زما محبوب تا تکلیف ان رسی. اللہ پاک جل جلالہ قرآن کریم کے فرمائی ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. نبی علیہ السلام فرمائی اے ابو بکر صدیقہ لا تحزن ان اللہ معنا بالکل مغم جن کے گا اس فکر مکوا اس غم مکوا اللہ پاک جل جلالہ زمون سردا دا آگے دو کسانو پا حق کے تسوائے چے درم ور سر اللہ وی اللہ زمون سرد اس فکر مکوا اس غمونکی. کافران لارو اللہ پاک جل جلالہ نبی کریم علیہ السلام لا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ لا دا سے حفاظت ورکڑا دا چی دا دنیا عاقلان ورطا حیران دی. نزک اللہ پاک جل جلالہ فرمائی سوک چی زماوی من کان للہ کان اللہ لہو سوک چد اللہ وی اللہ دا اغوی سوک چد اللہ دا دین خدمت کئی اللہ دا اغ حفاظت کئی سوک چد اللہ دا پارا قربانی ور کئی اللہ پاک آغا دا ہر تکلیف نہ بچ کئی.